السلام عليڪم. عبدالحفيظ کوسو منهنجو نالو آهي. ڊسمبر جو مهينو اهو المناڪ مهينو آهي جنهن اسان جي پاڪستان اسان جي سنڌ کان شخصيتون کسيون آهن. 27 ڊسمبر 1996 تي سرمد سنڌي جي وفات ٿي ۽ ان ئي ڊسمبر وري 28 ڊسمبر 1997 تي اسان کان شيخ اياز جهڙو شاعر کسيو ۽ ان ئي اڀاڳي ڊسمبر ۽ 27 ڊسمبر جي اڀاڳي تاريخ اسان کان شهيد محترمه بينظير ڀٽو کسي. هڪڙو گيت آهي سرمد سنڌي جو ۽ شيخ اياز جي شاعري آهي. مان پنهنجي آواز ۾ شيخ اياز جي شاعري کي سرمد سنڌي جي ڳايل انداز ۾ مرحوم شيخ اياز ۽ مرحوم سرمد سنڌي کي ڀيٽا ڏيڻ جي ڪوشش ڪيان ٿو. اميد ته توهان کي ضرور پسند ايندو. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ او پهرين تو ته ڏٺو ناهي او پهرين تو ته ڏٺو ناهي سندس روپ سندس رنگ سندس روپ سندس رنگ ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ. او پهرين تو ته ڏٺو ناهي او پهرين تو ته ڏٺو ناهي سندس روپ سندس رنگ سندس روپ سندس رنگ ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ. اڙي رات اڙي رات پرين تو ته ڏٺو ناهي. اڙي رات اڙي رات اڙي رات اڙي رات پرين تو ته ڏٺو ناهي. اڙي رات اڙي رات اڙي رات پرين تو ته ڏٺو ناهي. سندس وارو سندس ونگ سندس وارو سندس ونگ ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ. او پهرين تو ته ڏٺو ناهي او پهرين تو ته ڏٺو ناهي سندس روپ سندس رنگ سندس روپ سندس رنگ ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ. اڙي گل اڙي گل پرين تو ته ڏٺو ناهي. اڙي گل اڙي گل اڙي گل اڙي گل پرين تو ته ڏٺو ناهي. سندس ساٿ سندس سنگ سندس ساٿ سندس سنگ ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ. او پرين تو ته ڏٺو ناهي او پرين تو ته ڏٺو ناهي سندس روپ سندس رنگ سندس روپ سندس رنگ ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ. اڙي يار اڙي يار پرين تو ته ڏٺو ناهي. اڙي يار اڙي يار اڙي يار اڙي يار پرين تو ته ڏٺو ناهي. سندس اک سندس ٻک سندس اک سندس ٻک ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ. او پرين تو ته ڏٺو ناهي او پرين تو ته ڏٺو ناهي سندس روپ سندس رنگ سندس روپ سندس رنگ ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ. اڙي نانگ اڙي نانگ پرين تو ته ڏٺو ناهي. اڙي نانگ اڙي نانگ اڙي نانگ اڙي نانگ، پرين تو ته ڏٺو ناهي. سندس ڏاهو سندس ڏنگ، سندس ڏاها سندس ڏنگ، ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ، او پرين تو ته ڏٺو ناهي، او پرين تو ته ڏٺو ناهي. سندس روپ سندس رنگ، سندس رنگ سندس روپ، ائين آهي جيئن تون. اڙي چنڊ اڙي چنڊ.